رند کستیں، رند 44 لڈوں۔ چھلیں چھیاریں لڈاں 22 لڈوں۔ تو اے پولاکاں 22 چیاں؟ او ترا پولاک نہیں آدا۔ 22 لڈ چے رزاں؟ اے چے واسطوں؟ آرگا 44 ہلکوں۔ اولاک 22 تش۔ 22 اولاک لڈ سگاں۔ آرنگا 44 ہلکوں۔ اولاک کھمنو تش، 22 اولاکو تش ماہانی چکار بگوں۔ رند کستیں، شے پلوا بیانا، بیانا، سمیل خان دیرہ پلوا بیانا، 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 بیانا۔ ہکالانا آتکو تونسوا پشتا کاٹ لکڑی کھنوتی، کاٹ لکڑیا دیما سہرے، ہما سہر بنا آتکو بتکے گوں۔ آ وقتاں رند شتوں لشکراں، یہ لاشارے ہو، آ لاشار نامو گنوخ۔ آ گنوخ کستو کسانا ایتیم بیسا، گوں رنداں پجیا بیسا، ہمیدا ورنا بیسا، میر چاکرا داشتا۔ اچھا، بیانا، بیانا، بیانا۔ میر چاکر پارٹی اشتا لشکریا آ نشان دائند اشتا سوں۔ او اشتا لشکریا کاٹ لکڑی چکا آتکی گوں تہدا سے آ وقت ہے اصول ٹو لشکر دا کھاتک۔ ڈوم دیندا سے ہلکا گوشتی تا برو لوگ ہے، چے حال ہے، چے کسویں، لوگ والانی حالا گرد ہے، مئے حالا دے، کسے کشتا، کسے استیں، کسے اشیں۔ میر چاکرا گوش گرا ڈومبے گا سوسی اکتا اشتی لوگا روگا ہے۔ آ لاشار کستو گنوخ میر چاکر جنکھا بانی آشکو۔ اشتی لوگا کشتے گئے۔ حال آئش یا کان لشکرا گوشار کتا ہرو گنوخ ما کشوائیں تا دروگا بند رسل بیا۔ روپیہ تے کٹو۔ دروگے بند کو؟ ہاں، دروگا بند گئے۔ مائی گوش، مائی بلا سر پھوکی۔ اودا کشتا ہر دس ہے، گوشتی ہر کس ما کشائیں تھا، ہر کس درا ہیری گم لگے، گنوک ما کشائیں تھا، لاشاری گنوک، گو رندا پجیا۔ ما ایرگا ٹولا گفتگا بانی اوشتات کو بنا بیتا نشتا ایرگا پیتا سی ما یا کوئی ساتھی نہیں۔ مرتے گا ہے۔ نیک شاں پلو اتکا حقی گئے حال ایک نگے۔ اے دا کا اتکا حال وال سے ارتی ہر کسا رو۔ میر چاکر تی جنک بانی فوت بیتا۔ گنوخ اولا نشت گا، عالم کاکاں پٹ کرتی، شاہ کاکاں پٹ سے مزا درکڑا دراج پا مس کرے دوتنے، مادنا گھوڑا تو برائے فادا سے دراج بیتا۔ میر چاکرا لون بارتا مائی حقی فوت بیتا، نی مرت کاں بال کتا مرتا۔ گوشتی حقی ارتی ہا۔ گوشتی اتکاک نے نگر نافرے گنوخا گوندر، گنوخ گوندر سی کوئی سچی نہیں۔ ختمی گا دے۔ مادن گفت ہے۔ چاکرا دا سیاست گرانی گا نشتا۔ دا اے سیاست گرانی گا نشتے ہیں اکتا۔ اچھا۔ بیانا، بیانا، شیرا مترالا دیاں۔ آہاں چوک نگوں مادنا توبرا کشے ادیسی مادنا کوہیں توبرا ادیساں۔ شیداک مادن کڑو بیتا نیدا نشانو اودا سرتی، اودا سرتی، گھوڑا ماندا مرتا۔ میر چاکر شیدا لڈنا، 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 دیماشتا دا چوک سی۔ گڑا بیرک تو لاشارا رتکا نلیا۔ رتکا ہمے رنگا کسلا شرا آں روشی کشتو۔ بلا گاجاں کورا چک چین کسئی لاشاری چتری بیڑ کسئی گاجاں کور۔ آں روشی ہمے رنگا کشتے میر چاکر پدا بچتا۔ ڈومب گاڈیر نی راہن گیاشتو نشتا۔ پدا کہ دیم چرے تئی۔ گوشتی، ہائے ہائے، منی کہ ایدا نشتگاں، گوشاں بیبرگ میرہاں، مئی گراں، بیبرگ میرہاں تھامساں، ما پھیری نلی آ داتگاں، دویں اڑس بنا کپت کتی۔ ڈومبا ارتا واسر گریگ اپچی، ارتی گریگ تاں ارتی آ، زہم چک سی ڈومبا سی، گردن ڈوم گردن کپتا ارتی لاشا نے زالانی دے ما برا گوشت میر چاکرا گریگ تئی، مہیں سے گاں ڈوم کشتی۔ گڑا شیرا حقال تئی، زلو نامیں پٹھانے ہو، بادشاہے ہو۔ آہیں گراشتا گوشتی، لشکرے اشتا لوٹاں سردار، منا لاشارا تباہ کتا۔ مادن نہیں بختو۔ لاشارانی سردارا گوہرا ما مڑے دین دیتا، گوشتی، ہر چیا داں کچھ لوٹا ہے۔ میر چاکرا را دیا گار کھاں، گوشتی تو خلاص۔ آ زنو ء ماسے قدیما لا نادراہیں لاف ایرانی دراہ نوی۔ زنو اور ترگیں حالے۔ ما بانگوا اودا بازارا من ترا کارے آ دیندے، میں کارا کھن بیا ڈا ترا لشکر دے، اسی ٹھیک ہے۔ بازارا ایرگیں تھکے گلیے، بازار والا گوشتے، ای میر چاکرا مزا دیندیاں۔ شاں پلوا ہاسی یا بوجے بلے کت کا ہاسی سونڈا جن ختم کتی نہ لاشارے پارتے۔ بیگا دا نشتگا بٹ سٹو پھولکتی میر چاک چوک، میر چاکر مڑ دستاں ہورگ دست بی۔ اڈا چھے جڑی۔ گوشتی سردار صاحب مڑ کو ہورگ دست بی، جان جرد ہتیار بی۔ اے شے پلوا گلیا شاں پلا ہاسی چوک دیاں کسی پھوریں گلرے کشکی کفت کے میر چاکر زیری تھی کہ جتی آسکیا دا۔ اے را کاہیا چم برے دو آسیا بے رفتا پچ شش آدمی پھلا گر کسی میر چاکر کار کسوا۔ تھی برے زنوا ہیلا کسا۔ زنوا گوشتانی ایرگیں حالے۔ مئی گھوڑا ہے۔ آں۔ پھنچ مڑ ما واگا شیپلا گرنی، پھنچ شامپلا آفا برنی۔ اے گھوڑا ترا ما دیاں۔ ہمیر گا نرمے بیاری بیگا بلا میں بلوئے بچ اندرا کاری سی شو کمپتا ترا لشکری دیاں۔ گوشتی بالکل بانگوا ما برانی۔ اے را گوشتی بری۔ اے چاکرا را گوشتے ہی؟ ہیں؟ کیا گوشتے ہی؟ بلا میر چاکرا زنو گوشگیں۔ ہو۔ آ زنو اس لاشاریں پڑتا ہے سردارے۔ اے میر چاکرا گار کن۔ نی گار کنوک نی۔ بانگوا اے را گھوڑا بر۔ اے را ہفت کھور چا جتاؤ دفڑا ہاک دات وتی۔ بانگوا تکا گھوڑا کھشتے۔ گھوڑا اک میر چاکر خیف گفتا۔ گوشتی تھو دلدل ءِ اولاد ءِ پھر منا دروہیں پڑت وہ زوریں۔ ہفت کھور چاس یہ زر پیدا کیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھوڑا کدہ دشتئی سے ہفتے کھور چاس اڑتو دیما ہمارا رنگا شا۔ بیگار تھی گوشتی ایشیا چکا تے اندرا۔ چکا اندرا۔ اچھا۔ چکا کندرا پشتا۔ گوشتی سردار نی مئی لشکر دے۔ گوشتی نا، نی شرط ایش ہیں، مئی ماس نہ دراہیں، مئی گا دراہ کاں ڈس لشکر دے۔ گوشتی ٹھیک ہے۔ گوشتی پڑوپیے گندی میں دان بیار۔ گندی میں دان، گوشتی ایشاں سالک نے، سالک سے ہوتے، گوشتی درست ہے، درست ہوتے، گوشتی سائے جنجا ڈاڈو آ چی آ نما دے، چی نزاتا ہے۔ ڈا آرس گوڑی کسے ہوتی، گوڑیاں ڈاڈو آ دیانا، ڈاڈو ورانا، ورانا وقتے ڈاڈو آرس اپنا تھنا سوچکا۔ گوشتی ادا بھان ایر کھنے آسی ایر کسے۔ گوشتی بھان چے؟ بھان اے دیری ٹوٹ سوں داریں اکریں ما آرس اندرا ترکا۔ دار جوڑیں تکا سوں۔ بھان ہما ہے۔ صحیح۔ آ وقتا بلوچ مردات ما بھان داشت۔ اچھا۔ گوشتی آفاں ایر کھنے بھان نے ہما ایک سر گوشتی ڈاڈو پھادا کرکا کھنے اس کرا کھنے بندے۔ بس تر سیاہ مارے ڈاڈو فارشل بیتا بھان اندر ٹکی بیتا۔ ڈاڈو آگ چک سر سیاہ مار تر ڈاڈو ما ٹھیک ٹھاک۔ مارے تھی اندرا؟ مارے تھی اندرا۔ ڈاڈو اور تا زنو ترا حق کان بشکان میر چاکرا ڈوکی نمک نے لشکر دے۔ گوشتی نی لوٹ لشکرا، گوشتی سے شہر ہے، ہفت دروازوں۔ مازنا درکفنا، درکفنا بلا پدی مازن کڑی۔ شو گو ہاں، شو کم پدا بس۔ آہیا 10 سال، 10 سال، 10 سال، 10 سال، 10 سال۔ 2 لاکھ سند ہاسی داسی۔ گوشتی نیر کا کھاں؟ شاہ بیائے مرواں دیما، دو سہ روشا پیشا۔ گڑا شاہ بیائے۔ اچ۔ رواں بیسا میر چاکرے نشان ایشو۔ شے دیما پٹ چی نیستی، شے دیما۔ اے سربری دتاں ہلال والا نے رضا شے دے اے چی نیستی۔ ہلال والا نے رضا۔ لاشارانی آف چکشتا مائی آفات کیوں۔ گوشتی مائی شے۔ لاشارانی سردار گوہرام چیشی میر چاکر چون بیتا؟ گوشتی آ زنوان رانا چاڑیں تو بوریں تا۔ گوشتی اچھا میر چاکر شے مزیں مر ڈسوں نشان چے؟ گوشتی شے دے ما سگرا پٹ چیننی۔ گوشتی انگو دیاں کمیں سگرا پٹ ہستیں؟ گوشتی نا۔ گوشتی گڈی نشان میر چاکر چے؟ گوشتی سربری دتا چیننی۔ گوشتی آ۔ میں دفاع دیاں کا دستنے ہستیں؟ گوشتی نا۔ گوشتی میر چاکر منائیں۔ سری پار شے گے، پری پار مئی گے۔ چے سرا؟ کار شاہ ہلکا لاشارے گا۔ او۔ لشکرا منار گئے۔ نیک جترانی جو وقت بیتا مائی یا جتر شیخ ناکتی سی سی زمین جزر گئے جتر تہرو۔ ہمکریں لشکرے نہ گئے۔ ہمے رنگا کسی لاشار، ہمے رنگا کسی کہ آف سے زال ہلال کتا اشتوتی۔ گڈا شمو واک لڑتا۔ اچھا۔ ایرگا کسی نی بانگا زنو سردار ءِ بچ گونے۔ زنو سردار ارتا من دو سہ ماہی براں سونا ہے۔ اے بلوچانی۔ گوشتی میں باندانی روایت جنا، میر چاکرا گوشتا۔ گوشتی نہ ما خام خبران۔ دیتی اے نی لشکر ما۔ گوشتی شاہ بیائے ما مازنا جزینو۔ گو سردار بچا پجیا مازن برانا، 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 برانا۔ دوے مازن اے رنگا گفتی مرشیدا۔ گو ڈگرا تیش گاٹا پرشتا۔ تماکو چما ماکسیو تیرتی۔ سردار بچ مازنا بوریں تھا۔ باند اشت وتر۔ آتکا لوگا دھیان آورتا، زنو تھی بچ میر چاکرا کشتا۔ گوشتی فلان و روشا لشکر بیائے مچ بے میر چاکرا کا کشے۔ میر چاکر استے شی بزرگ معلوم بیتی کہ روشا کہوں بیگا چوک نگیں۔ میر چاکر ہلکا گوشگیں نواشاں نواش بیسا شاہ لڈے۔ فلان و ڈاٹ ڈستی، آ ڈاٹ پھلوا بروے، ہما ڈاٹا درکفوں۔ چیار کشک بلے، چیار بانگا بلے، چیار لاغ بلے۔ بس گا۔ ایشاں چے واسطہ؟ لاغ ژانگوں ہلک شی ہلک ہمیزاں۔ شاہ نواش نا پتہ لڈے۔ ککڑ بانگاں دیوں شی ہلک میدا، کشک بانکو شی ہلک میدا۔ مر وگاں گفتی بلوے پجی کا مئی مادرا سنک نے بلے زنوا مشغولا با۔ ہلک مکریا چوک سے بری پیرن دے۔ او ارسا مشغولا بیسا بیسا نی پریشا بیسا دے بیسا۔ چور وا گریگ سا زنو ارتا گریگ ہے، اے چورو چے لوٹ گئے؟ استی آفے لوٹ گئے۔ زنو آف ارتو۔ تی برے چور وا گریگ سا۔ زنو ارتا چے لوٹ گئے؟ استی شیرے لوٹ گئے۔ زنو شیر ارتو۔ تی برے چور وا گریگ سا بلونے۔ استی زنو چے لوٹ گئے؟ استی اس آفان شیرے میں کا گاڈے رے۔ گاڈے تو تے۔ تی برے چکا گریگ سا بلونے۔ استی چے لوٹ گئے؟ استی اس میں آفان شیرا انج کنے۔ آفاں شیرا انج کنے۔ زنو ارتا آف شیرا انج نمو، اس یا مات گڑا بر۔ نی بری لوگا دیر بیتا۔ ایرا کاس کراتی مادنا چلسا یا اللہ۔ ہما ڈاٹ ہمیر گنے چک تک ڈاٹے ہمودا اکشتا۔ میہیاں گوشتی ٹھلے ایرا ڈاٹ نیاما۔ دمبا زنو لشکر آتکا۔ میہیاں گوشتی بیوشتے، میہی اوشتا گوشتی کوہ بے۔ ہمودا کوہ اتکو مادن، کوہ ہاڑس کو مادن دیما گوست نویسو۔ شموداک لڈسا، اللہ ای دنیا شیہ مرگاک ست گرا پئیو پاشت میر چاکر۔ میر چاکر کے سب ایش ہے دا۔ ست گرا شتو در کفتا۔